اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس پنڈال دے وچ تمام آوݨ والے معزز مہماناں نوں خوش آمدید۔ اختر حسن طرفوں السلام علیکم۔ ماما حمید الحسن صاحب، بھائی وقاص صاحب، سارے شہر، سلیم صاحب، اقبال صاحب، ٹوٹلی 5 توں 7 منٹ جی، زیادہ ٹائم کوئی نہیں۔ جاوید شہناز صاحب، ہک شعر انج میرے منہ چ آ ڳیا کہ سخی لجپالا، ݙولیاں بھریاں ددھے دیاں، کیویں نہ آکھاں میں بھی تری ہوئی تدھے دیاں۔ انڈیا دے وچ ساݙے پاک نبی دے ہک گستاخی کیتی ہے۔ ہک شعر او سݨاوݨا، اگر تساں محبت نال سݨ لیا تاں ہک ݙو شعر ہور، نہیں تاں اے شعر پڑھ کے لہہ ویساں، کیونکہ گلوکار ٻیٹھا۔ سارے دوست توجہ، مہربانی۔ حاجی سلام صاحب، اگر کتھے بھائی شفیق صاحب، بسم اللہ جی۔ شفیق صاحب، کہ سݨ گھن پیغام توں حسرت دا، بے غیرتا گند ہو ویسی۔ سݨ گھن پیغام توں حسرت دا، او بے غیرتا گند ہو ویسی۔ واہ واہ۔ گستاخ نوں جیڑھا قتل کریسی، اوندی شان بلند ہو ویسی۔ کیا بات ہے۔ اور ہر شخص نبی دی عزت پچھے انج غیرت مند ہو ویسی۔ او تینوں کئی ویلے عاشق رگڑ سٹیسن، تیرا بھونکݨ بند ہو ویسی۔ ہائے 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 ہائے۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ کیا بات ہے۔ استاد اختر اقبال حسرت صاحب، زندگی دراز۔ بسم اللہ جی۔ حاجی اسلام صاحب۔ سلیم، توں دعا کر، میں جیڑھے چار پنج ݙوہڑے سݨاوݨے، مجھی بھی نہیں پچاوݨے، تاں وت بندے ٻیٹھے۔ تراڑیاں سݨاؤ۔ اگر ݙوہڑا تلے آیا تاں بے شک میں سٹیج توں لہہ ویساں۔ بسم اللہ۔ کیونکہ ٹائم ہے کوئی نہ، پڑھنے تاں 5، 4 منٹ۔ کہ سݨ گھن پیغام توں حسرت دا، اوئے بے غیرتا گند ہو ویسی۔ گستاخ نوں جیڑھا قتل کریسی، اوندی شان بلند ہو ویسی۔ واہ واہ۔ اور ہر شخص نبی دی عزت پچھے انج غیرت مند ہو ویسی۔ او تینوں کئی ویلے عاشق رگڑ سٹیسن، تیرا بھونکݨ بند ہو ویسی۔ کیا بات ہے۔ بڑی مہربانی۔ ہک ݙوہڑا میں سݨاوݨا، جلسہ میں بھی بڑے عرصے توں بعد ویکھا، تے بندے آکھدے ہن، واہ، کار چنڳے ہوون تاں واہ، ݙوہڑا بھی، دانداں چنڳا وینے۔ اگر میری ڳل تے ݙوہڑا انشاءاللہ تہانوں انجے مزہ کریسی، ہک وار نکی جئی تاڑی مارو۔ تاڑیاں سݨاؤ جی، زوردار تاڑیاں۔ ماما حمید الحسن صاحب، توجہ، کہ ہتھ رعیت نوں پاوݨ نہیں ݙیندے، سردار جے ترکڑے ہوون۔ واہ واہ۔ شعری جیڑھے دوئے سݨنے، ٻول کے سݨنا ہے، ستے پیا نہیں میں سݨاوݨا۔ بسم اللہ۔ کہ ہتھ رعیت نوں پاوݨ نہیں ݙیندے، او سردار جے ترکڑے ہوون۔ واہ واہ۔ او کھس لیندن داد زمانے توں، فنکار جے ترکڑے ہوون۔ اور 100 دشمن حسرت جھل لیندن، سنگی چار جے ترکڑے ہوون۔ واہ واہ۔ او کسے ڈھڳے بھی چنڳا والا کم کر ویندن، واہکار جے ترکڑے ہوون۔ ہائے ہائے ہائے۔ ماما حمید الحسن، کیا بات ہے۔ واہ سائیں واہ۔ واہ سائیں واہ۔ مہربانی جی۔ ڈھیر ساری حوصلہ افزائی ماما حمید الحسن آپ جی۔ بسم اللہ جی۔ ہک ݙو ہور سݨائی چا۔ بسم اللہ، بسم اللہ۔ تراڑی مارو ہک واری۔ بسم اللہ جی۔ کہ نہ، ملک سلیم صاحب، اوئے نہ ݙتی کر جھڑک غریباں نوں، مجبور بھی عاشق ہوندن۔ ہائے، ہائے۔ اے ہائے۔ امیراں دا ورثہ تاں نہیں۔ ہائے۔ واہ واہ۔ او نہ ݙتی کر جھڑک غریباں نوں، مجبور وی عاشق ہوندن۔ ہوندے کئی گمنام زمانے تے، مشہور وی عاشق ہوندن۔ واہ واہ۔ اور کئی کھٻی سائیڈ آلے یار دے نیڑے ہوندن۔ ہائے۔ کئی حسرت یار دے نیڑے ہوندن، او کئی دور وی عاشق ہوندن۔ او نہیں اے ورثہ صرف امیراں دا، مستور وی عاشق ہوندن۔ ہائے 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 ہائے۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ مہربانی۔ بسم اللہ جی۔ دوہڑا۔ کیا بات ہے۔ تے نال کافیاں محبتاں بھائی، بڑی مہربانی۔ مہربانی، مہربانی جناب، بہت شکریہ۔ جتھے رل کے چھیڑ چریندے ہاسے، او سکے ہوئے ٹوبھے تک ونڄ۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ اے ناراض ہو، ہک واری مارو آ تاڑی، مینوں وی پتہ لڳیا۔ بسم اللہ۔ کہ جتھے رل کے چھیڑ چریندے ہاسے، او سکے ہوئے ٹوبھے تک ونڄ۔ واہ واہ۔ او جیکوں غیر دی جھڑکاں جھم سٹیئی، چہرے او بے روبھے تک ونڄ۔ واہ واہ۔ اور میرے پیراں کاݨ بے تکیاں دے، او کیویں بݨ ڳئے کھوبھے تک ونڄ۔ ہر پاسوں لڳدے حسرت نوں، سارے ملک دے چوبھے تک ونڄ۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ مہربانی۔ مہربانی حضور، بڑی مہربانی۔ کامی مغل مہربانی۔ بسم اللہ بھائی فہیم ملک آف چینجی۔ حوصلہ افزائی دے شکریہ جی۔ ماشاءاللہ جی۔ مہربانی بھائی، بڑی مہربانی۔ واہ جی واہ۔ ہݨ جیڑھا میں دوہڑا سݨاوݨا نا، تساں قافیہ بھی دوہڑے دا تکݨا تے دوہڑے دا خیال بھی سݨنا۔ ہک تراڑی مارو، زوردار تالیاں جی۔ شیری صاحب 0 میٹر دوہڑا پہلی واری پڑھدا پیا۔ واہ واہ۔ کہ ازمائش دی حسرت کڑمی دھپ وچ سنگی سر دی چھتری ہوندن۔ واہ واہ۔ ازمائش دی حسرت کڑمی دھپ وچ سنگی سر دی چھتری ہوندن۔ او جتھے گڈیے فصل محبتاں دی، اتھے لڄ دی وتری ہوندن۔ واہ واہ۔ اتھے لڄ دی وتری ہوندن۔ توجہ یار، پچائیے نہیں پئے۔ اور کم ظرف ہمیشہ گاٹے دی، کم ظرف ہمیشہ گاٹے دی، کھٹی ڄائی کل وتری ہوندن۔ او انہیں ݙردے نہ لوک اڄاڑیاں توں، جیڑھے ذہن دے کھتری ہوندن۔ ہائے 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 ہائے۔ واہ رے واہ، واہ رے واہ۔ بسم اللہ جی۔ خرم شہزاد، رئیس اعظم آف ڈرنال، کہ انہیں نذر دوہڑا کہ دھپ ازمائش دی حسرت کڑمی دھپ وچ سنگی سر دی چھتری ہوندن۔ واہ واہ۔ او شیری صاحب، سنگی سر دی چھتری ہوندن۔ او جتھے گڈیے فصل محبتاں دی، اتھے لڄ دی وتری ہوندن۔ واہ واہ۔ اور کم ظرف ہمیشہ گاٹے دی، کھٹی ڄائی کل وتری ہوندن۔ انہیں ݙردے نہ لوک اڄاڑیاں توں، جیڑھے ذہن دے کھتری ہوندن۔ واہ واہ۔ ہک ہور 0 میٹر۔ میں جیڑھے ݙو ترے دوہڑے سݨاوے نے، اس توں پہلے سٹیج تے نہ سݨائے ہوسن۔ کہ بیمار نوں منجی اتے چاڑھ ݙتا ای، پیسے یار طبیب نوں ݙے کے۔ واہ واہ۔ یار نہیں سمجھ آئی، ہک واری مارو تاڑی۔ تاڑیاں مارو۔ بسم اللہ۔ بیمار نوں، شیری صاحب، منجی اتے چاڑھ ݙتا ای، پیسے یار طبیب نوں ݙے کے۔ اوئے ٻچیاں دا ٻال بݨا سٹیا ای، تھݙے بے ترتیب نوں ݙے کے۔ اور ڈھا سٹیا ای اصل مقام توں۔ واہ واہ۔ او میرا پیار رقیب نوں ݙے کے۔ او اچھا تینوں تے ڈھا سٹیا ای اصل مقام توں، میرا پیار رقیب نوں ݙے کے۔ او ٹھڈ پے ڳئی حسرت سینے وچ، 100 چکر غریب نوں ݙے کے۔ واہ واہ۔ ہک دوہڑا۔ کیا بات ہے۔ جناب عبدالرحمن اعوان آف نارووال، انہاں دی نذر دوہڑا کہ میں اس دور اچ یار بݨاوݨ لڳیاں، بندے اکثر کالے ہوندے۔ واہ واہ۔ عبدالرحمن اعوان آف نارووال۔ شیری صاحب، اس دور وچ یار بݨاوݨ لڳیاں، اوہ بندے اکثر کالے ہوندن۔ او ترٹے سنگت تے روندیاں اکھیاں دے کتھے بند پرنالے ہوندن۔ واہ واہ۔ ترٹے سنگت تے روندیاں اکھیاں دے کتھے بند پرنالے ہوندن۔ اور نیچاں دے دین توں حسرت بچیے۔ واہ واہ۔ نیچاں دے دین توں حسرت بچیے۔ او اے تاں صرف وکھالے ہوندن۔ او کتھے عزت رکھیندے ناں سنگیاں دی جیڑھے آپ مکالے ہوندن۔ کیا بات ہے۔ ہک ݙوہڑا زویب انیس آف عام شریف، انہاں دی نذر کہ تیتھوں منگی آئی خیر محبتاں دی، تے ہتھاں نال چپاتیاں کہیں ݙتیاں۔ واہ واہ۔ میں تاں ڄاݨ پیار دی خیر منگی، توں میں روٹی آلے تے سمجھے نہ پیاں بدے سݨو۔ زویب انیس آف عام شریف۔ شیری صاحب کہ تیتھوں منگی آئی خیر محبتاں دی، ہتھاں نال چپاتیاں کہیں ݙتیاں۔ نفرت دی اڳ وچ فخر دیاں 100 وار چواتیاں کہیں ݙتیاں۔ واہ واہ۔ اور اڄے توں حسرت ارمان کریندے، او تیرے مگر حیاتیاں کہیں ݙتیاں۔ او جتھے چھٹے ہن تیر مخالفاں دے، اتھے آݨ کے چھاتیاں کہیں ݙتیاں۔ کیا بات ہے۔ جی۔ اچھا جی۔ جی، میں ہک سݨا کے کوت بس آخری ݙوہڑے۔ بھائی الطاف دی فرمائش تے ہک ݙوہڑا بڑا پراݨا کہ چنڳی نسل دے ٻیلی مر تاں سڳدن، پر نسل پݨا نہیں سڳدے۔ واہ واہ۔ پر نسل پݨا نہیں سڳدے۔ جے ݙلے سنگت دی ٻیڑی بد نسلے کدے پار ٹپا نہیں سڳدے۔ کیا بات ہے۔ تے نالے سچ دیاں پڑاں وچ حسرت کوڑے، او سینہ تاݨ کے آ نہیں سڳدے۔ لکھاں گدڑ چا شیر دی کھل پاون پر شیر سدا نہیں سڳدے۔ واہ واہ۔ آخری شعر نوازش نثار صاحب اور بھائی ماما حمید اللہ خان صاحب، انہاں دی فرمائش تے۔ واقعی یار ہک بہت بڑا ذہن ہے، جس شخص دی میں ڳل کر رہا ہاں، والی بال شوقین انشاءاللہ میں ضرور داد ݙیسن کہ ݙوہڑیاں میرے پچا نہیں ملݨا ݙوہڑا سݨنا۔ ماما حمید اللہ حسن صاحب کہ والی بال دے اس میدان دے وچ، والی بال دے اس میدان دے وچ اودا ذکر تاں تھیندا راہسی، اودا ذکر تاں تھیندا راہسی۔ اور والی بال دے حسرت سینے تے ہک درد ہمیشہ راہسی۔ اور اے میچ تاں وت وی ہوندے راہسن، اے میچ تاں وت وی ہوندے راہسن، پر جڳ دی سدھر نہ لاسی۔ او ہر اکھ ارمان توں رو پوسی، جتھے نذر سموٹ نہ آسی۔ واہ واہ، کیا بات ہے۔ والی بال دے اس میدان دے وچ اودا ذکر تاں تھیندا راہسی۔ ماما حمید اللہ حسن مہربانی۔ ماما صاحب بڑی مہربانی۔ اور والی بال دے حسرت سینے تے ہک درد ہمیشہ راہسی۔ واہ واہ۔ اور اے میچ تاں وت وی ہوندے راہسن، پر جڳ دی سدھر نہ لاسی۔ ہر اکھ ارمان توں رو پوسی، جتھے نذر سموٹ نہ آسی۔ واہ واہ۔ تے ہک میرے چھوٹے عزیز، میرے بھتریے، ہک ݙوہڑا لکھا اقلیم، یقین کرو ماں بڑا دل لڳا۔ اس لکھا بھائی اے کوئی تُک اے۔ تے میں آکھدا اقلیم کہ تیتھوں نکھڑ کے میں بندہ ہسدا ہوواں، نہ روندیاں گزرن پل اے، اے کوئی ڳل اے؟ ہائے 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 ہائے۔ جا کے تراڑی سݨاؤ، تراڑی سݨاؤ ہک واری۔ تیتھوں نکھڑ کے میں بندہ ہسدا ہوواں، نہ روندیاں گزرن پل اے، اے کوئی ڳل اے۔ واہ واہ۔ بے موسم غیر دے ٻوٹیاں تے لڳ ونڄن خوشی دے پھل اے، اے کوئی ڳل اے۔ اور جݙاں چائیے قسماں توڑ دیاں، ہووے نیت اچ سو سو ول اے، اے کوئی ڳل اے۔ او تینوں چھوڑ کے نال رقیباں دے ونڄے دل حسرت دا رل اے، اے کوئی ڳل اے۔ واہ واہ۔ ہک آخری شعر جی، حافظ مزمل شہید دی نذر کہ عوام اپݨی اپݨی جگہ تے تشریف رکھو۔ توں ترسیں پیوں چٹیاں چادراں گھن کے، پریشان سنگت دی جوہ تک ونڄ۔ تے جیڑھا خود پیا ڳڑدا ہے ہر ویلے اکھیاں چوں واہندا کھوہ تک ونڄ۔ اور جیڑھا ݙکھاں دی لالی گھن کے چڑھدا ہے، دیوں حسرت کاݨ طلوع تک ونڄ۔ اوئے بت اڄݨ وی ڈولدا ہی راہواں تے، میرا ہسڑا ہسڑا روح تک ونڄ۔ واہ واہ۔ بہت مہربانی، شکریہ۔ عوام اپݨی اپݨی جگہ تے تشریف رکھو، موسیقی پروگرام ہݨ جناب دے سامݨے۔ سنگر جناب خالد بشیر آف چوکی بھاگا۔